اینو نہ زیب دارنگا کا چاری ننا اینو نہ زیب دارنگا سرحال ننا قدر کرننگ نہ زیارے نم بعض اوقات دا گڑائے خنانو رے کہ انسان علا وقت تینا قدرے تینٹ کیک تینا وقت نہ قدرے کیک تینا زند نہ قدرے کیک تینا کاریم نہ قدرے کیک اوورال اگر کنن خنین کی صرف اور صرف تینا قدرے کیک تو مخلوق دا وڑنگا بندغ نہ زیا کہ رنا پین زیادہ چکیک تینے کہ بھئی دا وڑنگا بندغ کہ رنا نہ کسا تو ہیت کیک صرف تینا کاریم تو کاریم تخیک اور تینا کاریم اٹی کرنا مچا مشغول رے تو دا وڑنگا بندغ تک پارا کہ رنا ہر بندغ چکیک تینے مہربانہ کگا کہ نن زند نہ اسی اصول سے نہیں تے کہ تو بلو زبردست تو اسی اصول سرے کہ تینا قدرے کرننگ اگر نن تینا زندٹی تینا قدرے کینے تو ننا ضروری ہے کہ ننا عادت آگ ننا ارا کی ترتیب آکو او ہندن مریر کہ ننا ارا وقتا افتے پو مرن تو ننے دا گڑا پو مرینا کہ ننے تینا قدرے امر پو مروئی اور ایلو تے تینا قدرے امر پو کروئی ہے اگر نم تینا قدرے تینٹ کپیرے تو مخلوق نما قدرے کبیم کپک دا ہیت اسے اکیو اور صفاوی تسرے ابلی کو گڑان تسرے کہ نم امر مجبور کرنی کیرے مخلوق کے تینا قدرے کرننگا اور ارا ہمو ہیتا کریر کہ ارا نوجہ نم مخلوق کے مجبور کیرے تینا قدرے کرننگا ہمو نبارا وٹینو ہیت مروے ابلی کو گڑا دارے کہ تینا زیا پاور تخنگ اگر ای تینا صلاحیت تے جوان چاوا کنے دا گڑا نا خبر رے کہ کنا دا صلاحیت رے ای امو صلاحیت نزیا باورم تخے اونگا پد ای ایلو تا نظرٹی کرے نا تینے کم سمجھے پر اسی گڑاس تمہارے غرور کرنی کی تینا مونا کس سے اچ سمجھے پر دا الفاظٹی بلو فرق سرے اور ای تینے کسن کم سمجھے پر دا الفاظٹی بلو فرق سرے ای غرور نہیں تے کرنی گٹی فٹ ای بلکہ دا پانی گٹوٹ کہ تینے کسن کم سمجھے پا وہ انتے کہ نما کیارا رویہ رے نما کیارا انداز مرک مخلوق توحید کرنی نا مخلوق ہموڑ انم کے اندازہ اور نظریہ جوڑ کی کر کہ دا بندہ ارا ورنہ اہمیت تیب انسان نہ با کے ملنگی نہ اوڑن خبر تمک انسانی کی دا چنکو چنا والا عقل استخی یا بلو شعور والا عقل استخی اندون کلان بلا ہی داری کہ ارا وقت نما تیٹی ایسی سرسوب و انسان سرے یا نما تیٹی ایسی بعض جوانو کوالٹی سرے تو اونا قدر نما تینٹ کروئی ارٹمی کو گڑان تسرے کہ نئے کرننگ ہیل کبو بعض وقت اندون مرے کہ ننے مقابل والا مخلوق بعض عزیز مرے بعض ننا کہ رہنا خیالداری ہے کہ ایک چاہے وہ کس سم مرے لیکن نن کہ رہنا اونا ہمو ہی تے کہ کنے نی کنے دا کارے میں کہتے تے اگر او کاریم کنا وسان کنا تو قوتان کنا طاقتان ودی ارے تو یہ کارے میں کرننگ کپر پدا شکی مننگان جوان منجا مننگان جوان کی انداسی نو بندغے نہ کرننگ ہیل کیف کی کنا وسان دا کاریم پیشن ارے مسلمان ای دا کارے میں کرننگ کپر ہاں ارا گڑا کنا وسٹی ارے اور تکی خنتیا نا دا کارے میں کی وداڑا نند مرک نما عزت جوڑ مرک نما رتبہ جوڑ مرک کی پدنا شرمندگی ان جوان ارے کی دا س بندغ کسے صفا صفا نہ کے اوڑا نند مرک کی لو بندغ نہ استٹی دا گڑا پیدا مرک کی اور دا کنے آسرت تی تف دا کنے مون مقابل اندائی تی پاری کی دا کھارے میں کرنی کپر اندن مسٹمی کو گڑا ارے کی تینا احساس اور تینا ارا کے احساس نہ حد درے او نہ حفاظت کبو بعض وقت اندن مرک کے نن تینا زند نہ گئی تے کہ تو نن ہر ورڈ نہ مزاج ہر ورڈ نہ مخلوق آتے تو ہی تو گب کے نہ کچاری کے نہ سیالداری مرک بازنگ اندن کا رشتاک مرک نہ دتر نہ رشتاک مرک لیکن افتا تیٹی احساس مفک تو او اند کیرے کہ ہندنو ای تسکیرے کہ نہ است مونجا مرک نن کسے مسٹمی کو گڑان تسرے کہ نم تینا زندٹی کسے تینا سکھ کے کسے تینا خوشی تے برباد کرنے نہ اجازت تے فبو انتے ہر گڑانا سے حد دستخانے اللہ رب العزت اگر حدن زیادہ ہی نارے تو نقصان مرک اندن انسان بعض وقت اندن مرک کی افتے خاموشیٹ برداشت کی کھی تاتے مخلوق نہ خاموشیٹ برداشت کی کنوان نندا بندغے کہ رنا تینیان مر منی کی لنک اپن اندا وجہ نن برداشت کی نہ آخا بلکہ او بندغے برداشت کرو یف اوت پارو یہ کہ دا نہ حد درے اور دا کنا حد درے نے اچ جواز صف کی نہیں کنا خوشی یا کنا سکھ کے کہرے نے برباد کرک دا گڑان نما اسی قدرس جوڑ مرک اور ایلو بندغ نمیان خلی کھیت کرنگان مالو چارمی کو گڑان تسرے کہ تینے بہتر جوڑ کبو ہر انسان اینو پگت تینے بہتر کرنگ نہ بجا ایلو تے بہتر کی گا اگر نم جاگس نوکریم کہرے نے تو نم تینا ورنائی نہ سی بلو پارٹس ایلو بندغ نہ نوکری ٹی صرف کرنی گا ٹیورے اگر ہمو گڑائے نم تینا ہنر یا تینا زیا بہتر تینے جوڑ کرنی کے کہرے تو نمیں یقین چارے کہ ہندا ورنائی نہ تکلیف نم برداشت کہرے والے نما پیران سری کہرے نے جوان سوگا مرک انت سرے کہ تینے بہتر کرنے کے علم حاصل کبو عادت آتے تینا جوان کبو انداز گفتگو تینا جوان کبو کہ ارا ورڈ ٹی انسان توحید کے ارا ورڈ کرنے کے رہنے مخلوق توحید کرو اور تینا محنت کبو کاریم نزیے ارا وقت نم سرسوب مرے مخلوق تیم پتے نما پارا کے رہنا چکے سبرک تینے اور عزت نما پین کرنے شروع کی پنچمی کو گڑا انترے کہ تین تو مہر کبو مہربانک دا دنیا نہ بلو بلو اس مثال سرے کہ اگر انسان تینا ذات تو مہر کرتا تو کس تو مہر کرنے کب نمو بو کہ بازنگ بندہ وقت تینے باز صاف ستھرا تخرے تینا باز خیال تخرے تینا پوت
لک چاہتا تینا چوٹ نہ تینا جنڈا تا تینا ہر ور نہ ہر لیاز نہ کننگ نہ بیننگ نہ ہر گڑا نہ خیال تخرے تینا زیا محنت کیرے تین تو محبت کیرے داوڑنگا بندہ آتے تو کہرے نا اسی گڑا نہ دا گڑا مری کہ اوفتے تو ہر بندہ مخلص ٹی پیش بری کنتے کہ اوفتا تیٹی خلوص عزت پیدا مری کہ مخلوق نہ اس ٹی کہ بھئی دا بندہ اگر تینے تن جون صفات خانے تین تو دن میر کے کیم دار تو ہمو ورٹیت کے دا صفا ستھراو بندہ سے لگڑ پگڑ صف کی دار تو ہنو نیت کے ششمی کو گڑا انت سرے کہ مثبت رویہ تینا تخبو زندگی ہمیشہ صرف مثبت سوچان ہی نم جوانی گا مثبتنگا زندگی ہنیں کرے یعنی جوانی گا سوچ جوانی گا انسان جوڑ کی اور انسان تینا زبان جوان کے زبان پدو تینا عمل جوان کے اگر نم مخلوق تو اوار جوانی کا بندہ آتے تو تولے رہے تو نم جوان مرے رہے اگر نم غلط تنگا بندہ آتے ٹی غلط تنگا کچاری ٹی تولے رہے تو نم غلط مرے رہے ہندن تینا مقابل جوانی گا ہیتا تے بمبو اگر کس نم امونا غلط تو ایت کرنے گے ٹی یا منفی ہو ایت کرنے گے ٹی تو نم او بندگان مر مبو بلکہ نم تینا تے ٹی مثبت ایت کبو تینا جوانی نہ ایتے کبو اور مخلوق مفت جوانی تے نشان تے بو بدی تے نشان تیرو کا بازنگا بندگا کرے ایلو تے عزت تے بو تو نمے عزت ملے ہفتمی کو گڑا اور آخری ان گڑا سرے کی مستقل مزاج امر تینا ارا کے کال کرے رے اوت پورا کبو تینا اصول آتی اصلبو تینا کردار ہمو ور قائم تخبو کہ امر نم مالو دے یا نہ سے بندق تو آوارا رے بعض وقت نن خانے نہ بندق آگ شروع ٹی باز جوان مرے رونگم پد کرے ننے لگی کہ دا بدل مس او بے شک تینا کردار بدل کر او بے شک تینے بدل کر لیکن نم کسکے تینا عزت تننگ امر اولی کو دے نو عزت تے سورے ہندن آخری دے مود عزت تے بو ہندن باوقار سلبو ہندن با زبان سلبو کہ تینا وعدہ تینا قول و قرار سلبو تو داوڑنگا بندق نہ عزت اللہ رب العزت ہم او نا انسان نہ استٹی دا عزت پیدا کی دا بندق کنا سچا و مومن و بندغ سرے تو دانا عزت کرے فنگ ایلو بندغ تے فرض مرے کہ تو اللہ رب العزت دنیا بندغ تے پسند کی تو نن اینو ان ہی دا نزیہ محنت کن اور اگر دا ہفت گڑاتے نمتے نہ زندگی شامل کرے تو ہر بندق نما قدرے کی